یا ہما ذاتیں بندائے پلیتی نیتا بزاں، انگا یہ زندگی ء پچ نگی، بندائے جرم نیتا بزاں، ظلم نیتا بزاں، گناہ نیتا بزاں، معصیت نیتا بزاں، انگا معافی کا انگا نگیتی، بلکہ منی بندہ دوستیں توبہ کنتی، منی گوما راضی بازی کن، انگا نگیتی۔ ماما ہستی ذات دین قبول کتا کہ درسانی عالم واقفی انگا مہربانی۔ انگا مہربانی، من تو ہچ نہ گوشاں مردمان ای واسطہ حالا واقف نہیں۔ یکے گپ کے معلوم با اے وڑی چچو ترا غصہ کہ فوراً یہ بیرا گرے۔ بھی تو غلط چلگا۔ او پت چنچو وتی چکے سرا شفقت کن، لیکن اگر یک چکے بارہ پتارا معلوم بی بی کہ سگریٹ کشگ شروع کتا، فوراً جنتے ریدی گیتی۔ نو یہ مہربانی کار نہ کنا، نو شفقت بھی ہلی۔ لیکن پیغام اللہ تبارک و تعالی شفقت کے بندانی سجہیں بید و رازاں واقفیں۔ ایشی چی باوجود انگا معافی کا ہچی نہ گوشی۔ یہ مہربانی ہمیشہ نام ہے۔